أبرحون كروان أبكل خرنعات عالم كونكم نزي بوانغاد وانسان زم حلالف منفسه مدد نمكتال اتمسكده زي ملاس واركن المازن نواقو خا زي تمن زخبره غزيكم هيبكم نتخاتلو زلهم ጸጋን ሰላምን ካብ እግዚአብሔር አቦናን ካብ ጎይታናን መድኃኒትናን ኢየሱስ ክርስቶስ ምስኻትኩም ይኹን ከመይ ቀኒኹም ብሩኻት ኣሕዋተይ ኣነ ብምሕረት ኣምላኽን ብጸሎትኩምን ሰላም ሰናይ ቀኒልኩም ኣለኹ ካብዚ ኣነ ዝቐንኾ ብዝዓዘዘ ብዝተዓጻጸፈ ጽቡቕን ሰናይን ቀኒኹም ለይ ክትኮኑ ኸዓ ብጎይታ እሙንተ እዩ ክብሪ ንስሙ ይኹን لومي نلدت كريستوس بحال وين زحجز بحال زلو مخنيات بمكبار استدالوا ناي مودعتا مدبي حيزلكم متزلهم اب زحلفه سالسه كفال مدبنا قط برختنا نمن اب تحت الزبل كنغورون كنكونون زغبعنان زم ملاخت ملختي اقريبا مباري بتقى املاخ يذكر لومي رابعين ناي مودعتا خفالن نزقنيات زمخنيات مغبار سدالو مدب بصقا املاح يزلكم قريب لخو كسا مودعتا زمدب بكل عدو بخون كونكم مساي كتصنحو بغيتا ان عدمكم دحر زحصار مساغر موسيقى نفتي سدالو نقطاو مدب كنحلفينا مو مساي تصنحو كاب معالت ميلاد معالت مات يبلز اب تحت زبلينا لمون كنكافل كبرن سم يكون مبكس ملختي مكبب معراف شوعات طقس حدا زولين او كم زبل استتصحفو خفل قال كان ركب كاب صبو شتا صبو سم يحيس كاب معالتي ميلاد معالتي ممات يبلط مچم كابزات أسزئة مخنيات بمقبار ون يزخون علة اللدات متصنبال بحالي قدسان زي نبرن زي كونن نزيم نالبات بحالا أرسي تبو جرنا كواخن متن تخنا كن اتي مخنيات كخون زخيل ازيو زبل اما لختا يزلوني اتمنتاي افت زخابنا دبنا مسكر مالت افتوم نغويتا بامنت زسمرو جغانو متينا كنت متكلنا حدا كوا نمعالت لدتو زصنبله زبعله وي نمعالت لدت ولدو زصنبلن زبعلن نعم لحسب ايم ببنان اي رأنان سلامتاي نحن حاسب كلنا كنز سلامون ابزي مكب معرف شو عتز نقرنا زلو كاب معالتي ميلاد معالتي ممات يبلت زبل مردا سلا زلوي حق خايب مچم اذا قال زي سلامون كزاربون كله حدا مردأتا هيبونا له حدا نجر كابزي يبلت إلك ختوارادرو خلها اتي باللجعتاتو كتقس كتكل علىك وي باللجعتات كله خل علىو كابزس زي يبلت نمبال اتي باللجعتات كا بتهكل باللجعتات كخونا لومبر نسخا باللجعتات يسر زبلكايو ايكونن كا نزي كابتي زبلصو وي نتي كابزي زنقصو سلامون ابنت كاب معالتي ميلاد معالتي ممات يبلز كبلن كلو او قتلولنا له سلامتاي اتي ممات ناي كل سب مودعتا
سلا زخانة إلونا الله أب كالي سفراون كان مجمرتا نجار مودعتا نجار يبلز ونيلونا الله ناي زخانة يكون مالتي مودعتا زي بلو جميرو زي ودع نجار ترجم أيت رخبولوني ها كم تزهلو مالت جميرو زودع نجار كون كلكن اتي مودعتا يبلتيو نابنت كابن نابن كتجيشن كلها كاب كتبقس كتبصح كلها يزبلت امونغو زخلفكا ወይ ዕንቅፋት ዝገጥመካ ከይሃለወ ቀጥታ ናብቲ ትደልዮ ቦታ ክትበፅሕ ከለኻ ካብቲ ምብጋስካስ እቲ ምብፃሕካ ዝያዳ ትርጉም ይህብ ሞት ናይ ሰብ መወዳእታ ናይ ኩሉ ሰብ መወዳእታ እዩ ኢልዎ ዘሎ ስለዚ መወዳእታ ክህልዎ ነገራት ይበልፅ ኩናት ጀሚሩ ዘይወዳእታ ኮይኑ ኩሉ ግዜ ኣብ ኩናት ጥራይ ትነብር ተኾንካ እንታይ ኢኻ ትናፍቕ መወዳእታ ክመውፅእ ኢኻ ትናፍቕ መወዳእታ ይበልፅ ማለት እዩ ኣብ ዝኾነ ይኹን ትምህርቲ ትጅምር ክትውድኦ ተደኪልካ እንታይ ዓብሰልካ ክትውድኦ እሞ ብሓደ ዓይነት ዓውደ ትምህርቲ ክትምረቕ ከለኻ ንኣብነት ናይ ትምህርቲ ሞት እያ እዚኣ ንበላ ትምህርቲ ክትጅምር ከለኻ ናብ ትምህርቲ ዓለም ትውለድ ኣለኻ ኢልና እንድሕር ሓሲብናዮ ከም ኣብነት ብሓደ ዓይነት ዓውደ ትምህርቲ ክትምረቕ ከለኻ እዚኣ ናይ ትምህርቲ መወዳእታ ወይ ሞት ናይ ትምህርቲ እያ ማለት እዩ ከም ኣብነት የድለኩም ዘለኹም ስለዚ ካብ ክትጅምር ትምህርቲ ክትውድእ ከለኻ ትምህርቲ ይበልፅ ክትውድእ ከለኻ ትምህርቲ ብሓደ ዓይነት ዓውደ ትምህርቲ ስለ ትዛዝሞ ስለ ትምረቕ ብድሕሪኡ ብኡ ክትሰርሕ ውጥናትካ ተዋድድ ማለት እዩ ስለዚ እሳ ትበልፅ ልክዕ ከምኡ ኸ ኣብ ሕልፈት ደቂ ሰባት ድማ ካብ መጀመርያ እቲ መወዳእታ እዩ ዝበልፅ ካብ መዓልቲ ምውላድ መዓልቲ ምማት ይበልፅ መዓልቲ ምማት ንመንፈሳውያን ናብ ኣምላኾም ዝሳገሩላ ወይ ሞት ንመንፈሳውያን ናብ ኣምላኽ ዝኸዱላ ቢንቶ እያ ካልእ ዋላ ሓንቲ ኣይኮነትን ድንድል እያ ናብ ኣምላኾም ዝኸዱላ ዝሳገሩላ መሳገሪት እያ ስርዓት እያ መሳገሪት ስርዓት ሃዋርያ ጳውሎስ ካባኻትኩም ክፍለሞ ምስ ጎይታ ክነብር ምደለኹ ስለዚ ንዓይ ሙማት ረብሓ እዩ ክብል ከሎና ንብብ ኢና እታ ሙማት ምስ ጎይታ ንክነብር እተሳግሮ ስለ ዝኾነት ካብ ክውለድ በኣ ክሓልፍ ከሎ ትበልፅ እሳ ናብ ጎይታ ስለ ትሕልፎ ማለት እዩ መሳገሪት መገዲ ስለ ዝኾነት ስለዚ እዩ ካብ መዓልቲ ምውላድ መዓልቲ ሙማት ይበልፅ ዝብል ዘሎ ናብቲ ርእሰ ነገራይ ክምለስ እዛ ቃል እዚኣ ንክርስቶስ እውን እያ እተመልክት ኣብ ክርስቶስ መፂና እውን ኢና ካብ መዓልቲ ልደቱ መዓልቲ ሞቱ ትበልፅ እንብል ዘሎና ወይ ዝብል ዘለኹ ኣነ ሕጂ ካብ መዓልቲ ልደቱ መዓልቲ ሞቱ ይበልፅ ሰሎሙን እዚ ናይ ኩሉ ሰብ መወዳእታ እዩ ክብል እንከሎ ክርስቶስ እውን ኣብቲ ሰብ ዝብል ተጠቒሱሎ ማለት እዩ ምክንያቱ ሰብ እንተዘይከውን ኣይሞተን ድማ ነይሩ ንክርስቶስ ክርስቶስ ብዛዕባ ርእሱ ክዛረብ እንከሎ ኣብ ማቴዎስ ምዕራፍ 4 ዲያብሎስ እዚ እማን ናብ እንጌራ ክልወጥ በል ምስ በሎ ሰብ በቲ ካብ ኣፍ ኣምላኽ ዝወፅእ ኩሉ ቃል ድማ እምበር ብንጌራ ጥራይ ኣይነብርን እዩ ኢሉ ናይ ዘዳግም ጥቕሲ እኳ ይመልሰሉ እምበር ዝሕተት ዘሎ ንእምኒ ናብ እንጌራ ክልውጥ ዝሕተት ዘሎ ክርስቶስ ብምዃኑ ሰብ ትብል ቃል ሕጂ ንውዕያ ተመልከት በቲ ካብ ኣፍ ኣምላኽ ዝወፅእ ኩሉ ቃል ድማ እምበር ብንጌራ ጥራይ ኣይነብርን እዩ ክብል ብዛዕባ ርእሱ ሰብ ምዃኑ ነጊሩና ኣሎ ከም ኣብነት እዚ ዝብል ዘለኹ ኣብዚ ምድሪ ዝነበሮ ሃዋሁ እዚ ዝጠቅስ ዘለኹ መለኮታውነት ነይርዎ ዶ ኣብ ዝብል ነገር ክንመፅእ ከለና ወብትኽክል ነይርዎ እዩ ሕጂ ብዛዕባ መለኮታዊ ትምህርቲ ከካፍል ገና ኣይኮንኩን እሞ እታ ሰብ ትብል ጥራይ ክጥቀመላ ስለ ዝደለኹ እየ እሞ ሎሚ ክርስቶስ እተወልደላ ወርሒ ኣብቲ መጀመርያ ዘካፈልኩኹም
ታሪኻውን መጽሓፍ ቅዱሳውን ዳህሳሰይ ወይ መንፈሳዊ ኩዕታይ ኣካፊለኩም ኣለኹ ክርስቶስ ተወልደላ ወርሒ ኣብ ወርሒ ሰነ ምዃኑ ጽቡቕ ሕጂ ክርስቶስ ተወልደላ መዓልቲ ድማ ንምርካብ እቲ መንፈሳዊ ኩዕታይ ይቕጽል ኣሎ ብኣሸነኽ ማለት እዩ ብጸጋ ኣምላኽ ሕራይ እቲ ሓቂ ተረኺቡ ንበል ሕጂ ክርስቶስ ተወልደላ መዓልቲ እውን ረኺብና ንበል ክርስቶስ ተወልደላ ወርሒ ረኺብና ኣለና ክርስቶስ ተወልደላ መዓልቲ ድማ ንርከብ ባስከ ረኸብናያ ንበል ዋላ ረኺብናያ ከለና እውን ግን ካብ መዓልቲ ልደቱ መዓልቲ ሞቱ ይበልጽ እብለኩም ኣለኹ ከም ተቐዲመ ዝበልክዎ ይበልጽ ክትብል ከለኻ ብልጫታት ከዓ ክህልወካ ኣለዎ ነቲ ካብዚ እተብልጸሉ ነዚ ካብቲ እተትሕተሉ ብልጫታት ክህሉ ክኽእል ኣለዎ እዚ ርዱእ ነገር እዩ እምበኣር ናብኡ ምስ እንምለስ ናብኡ ምስ እንመጽእ መጀመርያ ክርስቶስ ኣብ ተወልደሉ እዋን ከም ክርስቶስ መጠን ዝቕበኣላ ግዜ መንፈስ ቅዱስ ብኣምሳል ርግቢ ኣብ ልዕሊኡ ዝወርደላ ግዜ በፂሓ ከገልግል ክሳዕ ድጅምር ኮነ ከገልግል ምስ ጀመረ ክሳዕ ዘይሞተ እዋን ናይ ብሉይ ኪዳን ስርዓት እዩ ዝገዝእ ነይሩ ከም መርኣያ ናይዚ ክንሓስብ ከለና እቲ ለምጻም ናብ ጎይታ ምስ መፀ ክተንጻሕኒ ትኽእል ኢኻ ምስ በሎ እንተፈቲኻ ተንጻሕኒ ትኽእል ኢኻ ኣብ ዝበለሉ እዋን ሉቃስ 5:11-14 ኣለኹ እዚ ኣብዛ ግዜ እዚኣ ጎይታ ፈቲኣ ኣለኹ ንጻሕ ክብሎ ከሎ ንርኢ ኪድ ርእስኻ ንካህን ኣርኢ ክብሎ ከለኻ ንርኢ እዛ ርእስኻ ንካህን ኣርኢ እትብል ቃል ሓደ ብለምፂ ዝተወቕዐ ሰብ ካብ ለምፂ ክጸሪ ከሎ ክነጽሕ ከሎ ከምቲ ለምጻም ኢሉ ትኻን ርኹስ ኢሉ ዝኣወጀ ካብ ለምፁ ምስ ነጽኻ ነጽሁ ኣሎ ኢሉ ክእውጅ ዘለዎ ትካህን ስለ ዝኾነ ናብ ካህን ኪድ ክበሃል ከሎና ንብብ ብናይ ለምፂ ዘሎ እቲ ሕጊ ኣብ ዘላውያን ምዕራፍ 14 ክንረኽቦ ንኽእል ኢና ስለዚ ክርስቶስ ንሕጊ ሙሴ ነቢያትን ክፍጽሞም እምበር ክስዕሮም ክሳዕ ዘይመፀ እዋን ነዚ ለምጻም እውን ካብ ለምፁ ምስ ነጽሐ ኪድ ርእስኻ ንካህን ኣርኢ ክብሎ ከሎ ነሰበል እዚ ክኸውን ከሎ እንታይ ኢና ንርኢ ዘለና ሕጂ እንተኢልና እቲ ዝነበረ ስርዓት እቲ ናይ ብሉይ ኪዳን ስርዓት ምንባሩ እዩ ዘርእየና ክርስቶስ ምስ ተወልደ እውን ከምቲ ሕጊ ገይሮም ብሳምናይ መዓልቲ ክገዝርዎ ከለዉ ነንብብ ኢና ሉቃስ ምዕራፍ 2 ንረኽቦ እዚ እውን እቲ ኣብቲ ሕጊ ተፅሒፉ ዘሎ እዩ ኣብ ዘፍጥረት ምዕራፍ 17 ተፅሒፉ ዘሎ ህፃን ምስ ተወልደ ብሳምናይ መዓልቲ ክግዘር ከም ዘለዎ ዝብል ቃል እዩ ኩሉ እቲ ኣብ ክርስቶስ ብህፃኑ ከሎ ዝተገብረ እቲ እግዚአብሔር ኣምላኽ ብባሪኡ ሙሴ ዝኣዘዞ ብናይ ምንጻሕ ስርዓተ ምንጻሕ ናይ ሓንቲ ሰበይቲ ምስ ወለደት ዘሎ ኣብ ዘላውያን ምዕራፍ 12 ተፅሒፉ ዘሎ ንሱ እዩ ብኡ መሰረት እዩ ኣብ ክርስቶስ ዝተገብረ እውን ልክዕ ከምቲ ካልእ ከም ተጋብኦት ኣንስቲ እያ ማርያም እውን ንክርስቶስ ምስ ወለደት ኣብ 40 መዓልቲ ናብ ቤት መቅደስ ክትመፅእ ከላ ንሪኣ ሕጂ እንታይ እዩ ዝኸውን ዘሎ ንሕሪ ኢልና እቲ ናይ ብሉይ ኪዳን ስርዓት እዩ ዝገዝእ ነይሩ ኣስተብሉ ክርስቶስ ክሳብ ዘይሞተ እዋን መንፈስ ቅዱስ ኣብ ሓደ እኳ ኣይወረደን ምንባሩ እዚ እቲ ኣፀቢቕና እንግንዘቦ ነገር እዩ ክብሪ ንስም ይኹን ወንጌል ዮሃንስ ምዕራፍ 7 ጥቕሲ 37 ክሳብ 39 ኣብ ዘሎ ከዓ ንረኽቦ ክርስቶስ ክሳዕ ዘይሞተ እቶም ዝስዕብዎ ዝነበሩ ንጎይታ ሓዋርያት ማለት ገና ህያዋን ኣይኮኑን ነይሮም ወንጌል ዮሃንስ ምዕራፍ 14 ጥቕሲ 19 ክንረኽቦ ንኽእል ኢና ንዝውን ኣብኡ እንታይ ኢልዎም ኣሎ በታ መዓልቲ እቲኣ
ከምታ ኣነ ህያው ዝኾንኩ ንስኻትኩምን ህያዋን ክትኮኑ ኢኹም ኢሎም ኣሎ ሕጂ በታ መዓልቲ እቲኣ በታ ክርስቶስ እታ በታ መዓልቲ እትብል ቃል እታ ክርስቶስ ዝሞተላ ተመልክት ከምታ ኣነ ዝኾንኩ ህያው ዝኾንኩ ንስኻትኩምን ህያዋን ክትኮኑ ኢኹም ማለት ኣይኮነን ስለዚ ገና ሽሕ ግዜ እኳ ንጎይታ ይስዕብዎ ሃለዉ በቲ ግዜ ሽሕ ግዜ እኳ ሓይልን ስልጣንን ሂቦም ጎይታ ኣጋንንቲ የውፁ ኣእዳዎም እናንበሩ ንሕማማት ይፍውሱ ይንበሩ እምበር ገና ህያዋን ግን ኣይነበሩን እዚ እንታይ እዩ ዘርእየና እንታይ ኢልና እቲ ስርዓት ገና እቲ ናይ ብሉይ ኪዳን ስርዓት ይገዝእ ምንባር እዩ ክርስቶስ ቅድሞቱ ክምህር እንከሎ ኣብቲ ዝመሃሮ እቲ ኣብ 4 መጽሓፍቲ ወንጌል ተጻሒፉ እንሪኦ ትምህርትታት እቲ እግዚአብሔር ኣምላኽ ኣቀዲሙ በኣፍ ነቢይ ሕዝቅኤል ዝተዛረቦ ንሱ እዩ ዝፍጸም ነይሩ ማለት እግዚአብሔር ኣምላኽ እንታይ ኢሉ በኣፍ ነቢይ ሕዝቅኤል ምዕራፍ 36 ክትረኽብዎ ኢኹም ካብ ጥቕሲ 25 ከዓ ንሱ ንቤት እስራኤል ካብ ኩሉ ከኣኻኽቦም እየ ምስ በለ ካብ ኩሉ ርክሰቶምን ካብ ኩሉ ጣዖታቶምን ከፅርዮም የሉ እንታይ ክገብር ፅሩይ ማይ ክነፅገልኩም እየ እሞ ካብ ኩሉ ርክሰትኩምን ካብ ኩሉ ጣዖታትኩምን ከፅርየኩምን ከንፀሃኩምን እየ ኢልዎም እዚ እግዚአብሔር ኣምላኽ ክነፅገልኩም የሉ ዝዛረበሉ ዘሎ ፅሩይ ማይ እዚ ንሱ እቲ ክርስቶስ ቅድሚ ሞቱ ዝመሃሮ እዩ ስለዚ እቲ ክርስቶስ ቅድሚ ሞቱ ዝመሃሮ ፅሩይ ማይ ብፅሩይ ማይ ዝምሰል ፅሩይ ትምህርቲ እንታይ ዝገብር ነይሩ ካብ ኩሉ ርክሰቶምን ካብ ኩሉ ጣዖታቶምን የፅርዮምን የንፅሖምን ነይሩ ከምኡ ስለ ዝኾነ እውን እዩ ጎይታ ንሓዋርያት ሳላ እቲ ዝነገርኩኹም ቃል ድሮ ንጹሓት ኢኹም ዝበሎ ነስተብል ሳላ እቲ ዝነገርኩኹም ቃል ንጹሓት ኢኹም በሎም እምበር ሳላ እቲ ዝነገርኩኹም ቃል ህያዋን ኢኹም ኣይበሎምን ምክንያቱ ህያዋን ንምዃን ዝሓትት ካልእ ዋጋ ስለ ዝነበረ ነዚ መሰረት ብምግባር እውን እዩ ሓዋርያ ጳውሎስ ኣብታ ናብ ሰብ ኤፌሶን ዝፀሓፋ መልእኽቱ ኣብ ምዕራፍ 5 ክርስቶስ ከም ብምሕፃብ ማይ ገይሩ ንማሕበሩ ብቃሉ ምስ ኣፅረያ ሃዝበለ ከም ብምሕፃብ ማይ ዝምሰል ማለት እዩ ሕጂ ከም ብምሕፃብ ማይ ብቃሉ ምስ ኣፅረያ እዛ ሕጂ ምሕፃብ ማይ ትብል ቃል ተጠቒሙ ዘሎ ንማሕበሩ ብቃሉ ምስ ተፅረያ ኢሉ ቃል ምዃኑ ተዛሪብሉ ዘሎ ኣብ ሕዝቅኤል ምዕራፍ 36 ጥቕሲ 25-26 ተፂሒፉ ዘሎ እዩ ፅሩይ ማይ ክነፅገልኩም እየ በለ ስለዚ እግዚአብሔር ኣምላኽ ብክርስቶስ ኢየሱስ ፅሩይ ማይ ፅሩይ ትምህርቲ እናሃበ ካብ ኩሉ ነቲ ዝመሃሮ ትምህርቲ ምስ ሂወትና ምስ እንሕብሮ ካብ ኩሉ ርክሰትናን ጣዖታትናን የፅርየናን የንፅሓና ማለት እዩ ከምኡ እዩ ዝገብሮ ነይሩ እዚ ኩሉ እንታይ ስለ ዝኾነ እንድሕሪልና ግን ገና ክርስቶስ ዝሞተላ ግዜ ኣይበፅሐትን ስለ ዝነበረ እዩ ክርስቶስ ቀድሚ ሞቱ ኣብ ዝነበረ ግዜ ክንመፅእ ከለና ኣብቲ ኣገልግሎቱ ርኩሳት መናፍስቲ የወፅእ ምንባሩ ኣብ 4 መፅሓፍቲ ወንጌል ምናዳ ኣብ 3 እዩ ሬታ ብዙሕ ግዜ ኣብ 3 ኢና ንረክብ ኣብ ማቴዎስ ሉቃስ ማርቆስ ኣብ 3 መፅሓፍቲ ወንጌል እንንብቦ እዩ حوارات حالين سلطان تقبلهم من قصة أملاك قريب على ما تنسحوا ناولو كسبكو أعدام حومات كمبرو مخاويو رخصات منافسي كوتسو سلطان تو هايون ساتومن أجر جرامهم إذا كل زي نيري أتزجرم جن رخصات منافسي يوتو ولا كرسوس ولا حوارات رخصات منافسي لا يوتو نبرمبر نتام حلقنا سلطانات كنا أتصوارهم أيقففوهم نبرو أيقففوهم نبرة إذا كرسوس زموت اللاجزي كساعة بس حزن نبرة هواهوي بموتو زخنا نجار مسمت كنا متخلنا جن حجيتي أما كم معرف شو عته ما بقى اسمه لقطة زي كوين زلقان زيادة ترجمو قولي يرعينا تايرنا سلون كاب معالتي ميلاد معالتي ممات يبلت يجي كرسوس مستولد زقواره كله خنديت هنا حكي معالتي ممات يبلت كايلو سلزلو سلون حجي تبليج أثات بموتون تايو نبذل نجار ننسى بموت
ክርስቶስ እቲ ንሕና ክንፍረዶ ዝነበረና ብሓጢአትናን ብዓመፃናን ክንፍረዶ ዝነበረና ፍርዲ ተወሲዱልና ብኡ ምስ እንኣምን ናብ ፍርዲ ዘይንበፅሕ ሕያዋን ኮይንና እንነብር ጥራይ ክንከውን ዕድል ረኸብና ጎይታ ታይሉ እቲ ብኣይ ዝኣምን ንሱ ካብ ሞት ናብ ህይወት ተሳገረ እምበር ናብ ፍርዲ ከም ዘይበፅሕ ብሓቂ እብለኩም ኣለኹ እዩ ናብ ፍርዲ ኣይበፅሕን እዩ ምክንያቱ ክልተ ፍርዲ ስለ ዘየለ ፍርድና ዝተወስደ ብሞት ክርስቶስ እዩ እቲ ሓጢአት እትገብር ነፍሲ ክትመውት እያ ተፃሒፉ እዩ እሞ ሓጢአት ብባህር ደረጃ ዝወረስናዮ ወይ ዘር ኣዳም ስለ ዝኾንና ዝወረስናዮ ሓጢአት ነይሩና ببحر درجة حتى أن كنا لنا مالتي ببحر درجة حتى أن سلزنا برناها ببحر درجة حتى أن مخان نبي سحبنا حتى تنام مقبار مخنياتو بحري ناب بحري يسحبك بحري نبي تسحب كل ذي ناب بحري لازم حتى تخونك سحبتك نبي حتى تنام مقبار حمد أنا مقبار جهستنا مقبار نبزي دوستك سازي اتحدث اتقبر نفسي نسخت موتع كأقصع زخونة ببحر درجة حتى أنسل زنبرنا إنه قبرها حتى ترسل زنبرة تايدز بيننا نيرو موت حكي كريستوس قنا أب سفرانا آتيو كريستوس أب سفرانا آتيو نحنا خوينو أب كن دخلاتنا موت بازي اتي كم حتان ببحر درجة كم حتان متأنن حتان سلز نبرنها إنه جورز نبرنا حتأتن كفرد الناس نبرو فردي تواسده إزي كريستوس سلا تولده يكون تواسيدو إذا فرد نازي كريستوس سلا تولده يكون تواسيدو زلو دايرا كريستوس سلا زموت لنا إذا فرد زي تواسيدو لنا إذا فردنا تواسيدو زلو إزي كاب معلتي ميلاد معلتي ممات يبلصوا بحق زين بخالون بصلاوت ملكه ወይ بمثل ملكه اب سيمسون نازراو ዝኾነ በአካል ኣብ ክርስቶስ ዝተፈጸመ ነገር ካሉ ሓንቲ ቃል ጥራይ ሲምሶን ካብ ብህይወቱ ከለው ዝቀተሎም ፍልስጤማውያን ብሞቱ ዝቀተሎም ፍልስጤማውያን በዝሑ ሲምሶን ካብ ብህይወቱ ከለው ዝቀተሎም ፍልስጤማውያን ብሞቱ ዝቀተሎም ፍልስጤማውያን በዝሑ ክርስቶስ ኣብ ልዕሊ ገጽ ምድሪ ከም ወዲ ኣምላኽን ወዲ ሰብን መጠን ክነብር ከሎ ዘውፅኦም ርኩሳት መናፍስትን ዘፍረሶ ዕርድታቶምን ካብኡ ንላዕሊ ብሞቱ زفرسو شي بزه بموتكو نتا حيل موت اب ايدو زحاز ديابلوس سعيرو مرحو موتن سيولن كاي جبيتو بالتخاله بكريستوس زعمنا زبله نفسيون خيد زخلو مرجعالا تمرته بقول عناتو مغنيات بمنفسو عشرناتو مغنيات ግን በተዝመረጦ ምርጫ نفسيول كي كيد لومي اتمرحو اب ايد يسوسي قبرنان اتحساسبانان كم قدم نيرو تزخون نفسيول نخيد مهنا نيرنا حجي كان مرحموت نسيولنا بايد يسوسي مو تا مرحو تا قلفي تا مفتح يزوالو همو هيصو عبيلو هيصو عبيلو ناخينا اتخلكل عبيلو بتعجستو صاما نفسو خينا خنركب حدا كو هيطفق ام مغبار غويتا نزي يغلغلالو كبرن سميو ገና ክርስቶስ ከሞተ ርኩሳት መናፍስት ከውጽ ኸሎይና ንሪዮ ክርስቶስ ምስ ሞተ ግን ነታ ዲያብሎስ በአ ገይሩ እንኮ ንደቂ ሰባት ዘፈራርሓላ ዝነበረ ሞት ንዓ ይስዒርዋ ነቲ ሓይሊ ሞት ኣብ ኢዱ ዝሓዘ
نعوي بموت سعيرو أستبلو بلدتو نديابلوس هيسعرن نتحيل موت أبيدو زحاز ديابلوس بلدتو هيسعرن نتحيل موت أبيدو زحاز ديابلوس كن بموتو سعيرو أتي كمتاب بتنبيت بنبي إساسا نجري زلوا بحق نسون حمامنا تصورون سقينا من نفسه تعانوا زبل صح زلوا أتي عم نفسه تتعينوا نبرة سقينا أتي تيروز نبرة حمامنا كله بموتيو كأو تراجف بموتو كأو تراجف موت نكريستوس ودع أملاح مخانو بتخكل زرعي مدرخي يتمنتاي كريستوس مسموته هاري بيروس أبسبكتو أبجورارات معرف كلته كعشران كرتن كعشران بعدين كنا بكلنا نزي يسوع زي أنت تسألكم قتلكم ومسبلة موت حيزو كتصنعوا زي كألها هاي سلزغوني موت حيزو كتصنعوا زي كأله ليكمو موت حيزو كتصنعوا زي كألها أملاك كما صار موت فتحوه هتنسوا موت حيزو كتصنعوا زي كأله موت حيزو كتصنعوا خمسة نخفلت أفتح موت كبتصح نيرو سلا تولدت أي موت حيزو كتصنعوا خمسة كلا فلتني أفتح موت مسمت أجنريهم موت حيزو كتصنعوا خمسة كل تجاهدوا موت حيزو كتصنعوا زي كأله ما يصير زخونيو عبي خاطر إزي أفتح موتو كاب أبلدتون لعلي من مخانو إنريو وين من نتو أزب بيوزجرلنا تموتيو كريستوس نعنا زل عالم أو النت كوجلنا نزل عالم هيوت كوجلنا أنت أدلي نتي مودعتها زلنا مخالنا نوعها بكعنيرو مخنياتو أرجيت حدش أرجيت علبا أيتلك قباني خاتم سبات حدش وينون أو أرجوت أحربتي أيتم بروني خا سلازي نحنا مودعتها زلنا أملاح مودعتها زي بلو زل أرماوي نعونا ممسالكا نعوخ المسركا استمدبنا يوم بتخكل كفت أمزغيل نتي مودعتها زلنا مخالنا نعو نتي مودعتها زبالاتنا نعو نبعلو مودعتها خقبرو اللو خلوي مودعتها نيدك سواتايو دكتور مبر بروفيسور مبر هاتام بليونير خون ولا تريليونير خون بزلوا تريليون ولا بليون كملت الله زيك إرجن مع عتمات مصحكة مودعتها قبر سازي نتي مودعتها زقبر لنا زنبرة نتي مودعتنا نبعلو مودعتها قبر له نيرو سازي مودعتها تغيروا لزلوا بنتاي بموت كريستوس نتي مودعتها مستقبر له شعزل عالم والنت تعوج لنا إذن أبدت بموتو زخوني سازي إتي سلامون كمعاتي ملاد معاتي موات يبلت زبلا زلو سلامتي مخاطر يقول لهم ده فقرات حواتي كنا أسهلون ده بموت كريستوسيكو ما قرأ بيت مقدس قبل على ساعة حتى تترترنبر بلدات كريستوس أين برا بموت كريستوسيكو اتقدموا نبي سياس تزاربوا له فقاد إخزابير أب إيدو خسر لد إيدو زبالو قال استفادتما فقاد إخزابير بتخكل أب إيد كريستوس سلطة نحنا نعمله آمين كنكون زجبرة
بموت كريستوس كريستوس مس موته بزفسس دمنا كاب قنقاتن حزبتاتن احزابن تعديقنا كريستوس مس موته بزفسس دمنا حلنا كموت جبري نصيحو ناملاح نمغلغال بقات رخبنا تقول له كاب معلتي ميلاد معلتي ممات يبلط اتابلع لمات زنبز نبره منفس املاح ابلع له حزبتات زنبز نبره منفس املاح اب حزبتات كحدر زخ عليه بموت كريستوس بقعت مسرخبناي كاب معلت ميلاد معلت ممات يبلص بقندو حدش كيدان من زقمه بموت كريستوس دمو مسفسسي معناته أسات كله بدمي زتصرمو كيدان زبلخ بدميو زقاوم يفهموا بدمي زقاوم كيدان عبران معرف تشعته تقص عسران حدن عسران كتن بوت كل يوم أملاح جنا أب موت كريستوس وبموت كريستوس زجبره بجزء ززاربولو كردأنا مسك على ززاربولو خالد بزح نجار على أملاح بحكي أب كريستوس زجبره حكي هذا بقولس هذا أملاح أب كريستوس زجبره قبل أنتي مخانو خطفت نسخاتكم متسأل لخذ زبالة كريستوس كم زمات لنا أنت دي فلتو رقم يجرم هوات مرخبو بكريستوس زي أمنو خميرهم هوات مرخبو إذا أمنو منفس قدوس أبو حواتنا من سبب فيسون زي صحف لهم زل حكي جن التدفوت وطرا يكون كريستوس إجزاير أملاح أب موت كريستوس وي بكريستوس غير زلا زجبره بزح له كم فلتو زلنا مالتي كابز حوار بقولز نردو زلنا حقها مجمرة كريستوس أبصراتي موت الليلة أنا كأمن كله بهوات كراكب كله دهريو أملاح أب موت كريستوس زجبره زغير من استمهاركو بزح له زو أبو جزيو هندينا ስለዚ ኣብ ላዕሊ ክንሪኦ ዝፀናሕና ኩሉ ግና እንታይ ንርኢ ኣለና ካብ መዓልቲ ምውላድ መዓልቲ ምማት ከም ዝበለፅ ንርኢ ኣለና ኣሕዋተይ እሞ ከምቲ ክርስቶስ እተወልደላ ወርሒ ዝረኸብናዮ ክርስቶስ እተወልደላ መዓልቲ እውን እንተንረኽቦ ዋላ ሓቂ እንተንረኽቦ እሞ ጥብቲ ሓሶት ዘይብሉ ሓቀኛ ፍጻመ ብሓቂ ክነብዕሎ ዋላ እንተንብል ካብኣ ግና መዓልቲ ሞቱ ትበልፅ እብለኩም ኣለኹ ሓደ ክሰብኽ ከሎ ሰሚዐ ሓደ እዋንሲ ኣብ ኢትዮጵያስ ገለገለ ኣብ ደቂ ኣንስትዮ ካብ ብዙሕ እዋን ዝረአይልዎ ዓርቢ ስቕለት ወይ ክርስቶስ ዝሞተሉ እዋን ተባሂሉስ ሓዚነን ልበና ሓርማ ከምዚ ልብኻ እንዳሓረምካ ትበኽዮ ብሓደ መሪር ሓዘን ምስ ሓዘንካ ከምኡ ዓይነት ሓዚነን መሪር ብክያት ብክያ ልበ እንዳሓረማ ኢሉ ከምኡ መሪር ብክያት ክበኪ ክሓዝን ዝግብኦ ግን ዲያብሎስ እዩ እምበር ንሕና ኣይኮናን ኢሉ ምክንያቱ نحن شعوب بموت إنا كنا بعوض نوت زلنا هيلو بموت كو إنا فردنا توسيدو قطنا قنعنا دون بالزلنا هيلو هو حواتي بموت كو إنا اتي بمسكانا زخبره بقدسنا أزيو استفرها عبين كبورن قبل على برختن مسكانا لعل زبله كبور سم نصوع زلنا نصوع على زلنا بموت كو حواتي زي ስለዚህ
كاب معالتي ميلاد معالتي موات يبلغ أزرينا لنا أبغزي فاسيكا دبلكا نفاسيكا بزمركات كان فقادو حزركم قربي إذا زبلت الله جن معالت فاسيكا معالت موتو كم بخمسة نايل زعينته بخمسة حجين قورة زلنا زعينته خب على اللو مالته يديو أفتشو عن رأي خون جن مس لدات كريستوس عن نزات إيرخ أو متأركم كله جن ولا يبلغكم على خود جمال له كريستوس التولد الله ورح خمسة رخبنا متأن كريستوس التولد الله معتون أنت نرخبه كل حق أنت حق فين لنا تمعتون ورحنون هجوالا كريستوس وليد مخانو حق عندي تحسوا تبي تنحي زلوا كريستوس أبزي تولد الله ورحي أبزي تولد الله معته تولد مبالغ تحسوتي كريستوس تولده مخانو جن نتحكي أوكي ورحن معتن أبزي مسأتنا كنا حسوت على هنا هجي ورح أبزول حق متينا لنا ما باش كلهم نظام وضعها زي ما حال فاز لهم الأخت تسمعت لهم نزي كريسماس عمر كده مجمع زبالكوا قدام يتخفر كتير وخد لكم يزبلوا زلوا هنا خرد داكم ورح رخيبنا معتون أنت نرخبا بقى كريستوس تولد الله ورح رخيبة أي كريستوس تولد الله معلت رخيبة إلنا كنا بعد ولا أنت نبل كاب وجنا إتا معلت موتو تبلد إيه زبلت له بازم هنا تزوني تجمع له قدوسان معلت لدتهم ويمعلت لددقهم كتنبلو أحمد حف قدوس زينا نبب زين رأي زي جبر ومالتي كبر نسميهون كريستوس ون نرسو مس أيهود دميرو مدحان كاب أيهودي مو نحنا إلى نرسو نفلت أنا نسجد كم زبالة نتقدس تخنا بحر زبالة كله اسم رأي مو كاب معالتي ميلادو معالتي موتو نكريستوس زبالة أت من بارا نزي نكرزي رجت عينيا إيه قلت عبر خبركم نزي نبرة نزق نيات زي نزب على بزمركات نبرة نافلي مدب عبزي زازي مرلخو سلا سمع خمنن بقى عن الناس ترد خمنن قلت عباركم قبل بيزا مسكنكم كم تأنا زبلا زلخو كم خيلو بتخكل ترديكم كخون تسفى قبر علىه مالتي خيبالكم كم تعبتي أبا كايداي قلت أزلخو فتي علامي قد حزبي عفتنا رأي أبزب الوش قلت أزلخو مالتي خمزي خيبالكم كم تزبلا زلخو بتخكل ترديكم ما تكونوا زين 4 مدبات بقيتها تسفى قبر علىه أبزقت الجزء نافتي بمهنات إزمة دبزيد أطواب بالناس أنا هنا تخطت علي مدباتنا نابو كان مللاس إينا باتيز نبرنا مدب محجز عن حمدب بوخ سأزرخبكم سلامكم